شما ہالاں چہ زرمبش بلوچی ءَ گوشدارگا ات۔ من انگو روچ ءِ ہالاں زہرہ بلوچ۔ درساں پیش سرہالاں دلگوش کن ات۔ بلوچ نودربرانی زور بیگواہ کنگ ءَ پد ریاستی ادارہ آیانی دزگیری ءَ منگ ءَ نہ انت۔ ماما قدیر۔ تربت ءَ پاکستان لشکر ءِ دو کارمند آوار جنگ بوتگ۔ زور بیگواہیں انیس ءُ فاروق ءِ کہول ءِ نیمگ ءَ باندا شال ءَ زہرشانی کنگ بیت۔ تربت ءُ ماشکیل ءَ دو مردم آوار جنگ بوتگ۔ سرجمیں ہالاں چہ حفصہ بلوچ ءَ دلگوش کن ات۔ شال، پہ زور بیگواہیں مردمانی پد جنگ ءَ شدکشیں زہرشانی گدان ءَ 5475 روچ سرجم بوتگ۔ دوشنبے روچ ءَ بی ایس او پجار ءِ پیشگی سرکماش زبیر ءُ پیشگی سرکماش گوہرام ءُ آدگہ مردم پہ ہمدردی درشان کنگ ءَ گدان ءَ آتکگ انت۔ بیگواہیں بلوچانی توار وی بی ایم پی ءِ کمک سرکماش ماما قدیر ءَ گوں مردماں تران کرتگ ءُ گوشتگ کہ بلوچستان ءُ پنجاب ءَ بلوچ نودربر، ورنا، سیاسی باسک، راست گوشیں احوالکار ءُ جتاہیں بارگاں سیادی داروکیں ہزارانی کچ ءَ مردم ریاستی لشکر ءُ چیریں ادارہانی دست ءَ آوار جنگ ءُ آیانی ژانگولیں لاش چگل دیگ بوتگ انت ءُ بلوچ چکچینی گوں ترندی ءَ برجاہ انت۔ اقوام متحدہ ءَ ہوار میان استمانی توامند اے برجاہیں رستریانی باروا بے توار بوتگ انت۔ ماما قدیر ءَ گوشتگ کہ بلوچ نودربرانی زور بیگواہ کنگ ءَ ابید ریاست ءِ ادارہ آیانی دزگیری ءَ منگ ءَ نہ انت۔ زور بیگواہ کنگ بوتگیں نودربرانی کہول پہ انساپ ءَ ٹاپار جنوکیانی گوما راہوت کنگ ءَ انت، بلے آیاں دروگی دلبڈی ءُ بے اوستی ءَ ابید دگہ ہچ نہ رستگ۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان ریاست ءُ آئی ءِ پاسداریں زوراک، سیاسی باسک ءُ آدگہ بارگاں سیادی داروکیں بارگانی دست ءَ بوت نہ کنت۔ اقوام متحدہ ءِ ہما ادارہ کہ آیانی کاگدانی تہا راجی وتواکی، آجوئی ءُ چہ مردمی حقانی پاسداری ءَ زانگ بنت، آ بلوچستان ءَ نوک آبادکاری، زورگپتی ءُ بلوچ چکچینی ءِ شوندات ءَ مان آرگ ءَ نہ انت۔ چہ آیاں اے کرد ءَ انچوش گمان کنگ بیت کہ اقوام متحدہ ءَ نوک آبادکاریں پنپانی پہریزگ ءَ وتی چم بند کرتگ انت۔ تربت، پجار نہ بوتگیں سلاہ بندیں مردماں زورگریں پاکستانی لشکر ءِ دو کارمند آوار جتگ۔ احوالکار ءِ ردا سلاہ بندیں مردماں دوشنبے نیمروچ ءِ ادار 1 ءَ آپسر ءَ پاکستانی لشکر ءِ کارمند آوار جتگ ءُ گوں وت برتگ انت۔ یات بہ بیت کہ بلوچستان ءَ پاکستانی لشکر ءِ سرا ارشانی ذمہ واری بلوچ آجوئی لوٹوکیں سلاہ بندیں گلاں منتگ انت، بلے اے لشکری کارمندانی آوار جنگ ءِ ذمہ واری انگت ءَ ہچ گل ءَ نہ زرتگ۔ شال، چہ ہزدار ءَ زور بیگواہ کنگ بوتگیں نودربر انیس ءُ چہ شال ءَ زور بیگواہیں پاروک ءِ کہول ءِ نیمگ ءَ آیانی زور بیگواہی ءِ بگیری ءَ باندا شال ءَ زہرشانی روانکے کشگ بیت۔ کہولانی نیمگ ءَ شنگ کرتگیں جاری ءَ گوشتگ بوتگ کہ 11 جون سئے شنبے ءِ بیگاہ ءَ 4:30 ءَ سریاب ءَ بلوچستان زانشجاہ ءِ دیم ءَ زہرشانی روانکے کشیں۔ آیاں گوں نودربر، وکیل، سول سوسائٹی ءُ سیاسی ٹولیاں لوٹ کرتگ ءُ گوشتگ کہ بیا انت ءُ پہ انیس ءُ پاروک ءِ زور بیگواہی ءِ بگیری ءَ جہد ءَ مئے ہمراہداری ءَ بہ کن انت۔ تربت، چہ میری کلگ ءَ 6 روچ پیش دادشاہ نامیں بلیدہ ءِ جاہمنندیں ورناہے بیگواہ کنگ بوتگ۔ زور بیگواہیں ورنا دادشاہ ءِ عبدالرحیم بلیدہ ءِ میتگ سلو ءِ جاہمنندیں کہ پہ کار ءُ روزگار ءَ تربت ءَ اتکگ، 4 جون ءَ آوار جنگ ءُ بیگواہ کنگ بوتگ۔ اے بابت ءَ دادشاہ ءِ کہول ءِ گوشگ انت کہ ما انگت ءَ نہ زانیں کہ مئے زاگ لشکر ءَ آوار جتگ، بلے ہندی مردمانی گوشگ انت کہ دادشاہ ءَ پاکستانی لشکر ءَ آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ ہمے وڑ ءَ ماشکیل ءَ زورگریں پاکستانی لشکر ءُ چیریں ادارہانی کارمنداں ورناہے آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ بیگواہ کنگ بوتگیں ورنا ءِ نام قدیر ءِ حاجی محمد ابراہیم محمد حسنی انت کہ سہب ءِ 9 ءَ گوں دگہ ہمبلی ءِ ہمراہی ءَ پرپٹ ءِ سرا روگ ءَ بوتگ۔ ماشکیل ءِ بازار ءَ بابا قاضی چاراہ ءَ تیرگواری کنگ ءَ پد آوار جنگ بوتگ۔ مئے مرچیگیں ہال چہ ہمدا آسر بوت انت۔ پہ گیشتریں ہالاں مئے تنجاہ زرمبش.کام ءَ بچاریت۔